مون کي گلمان حورن جي لالچ نه آ. مون کي گلمان حورن جي لالچ نه آ، ڊوڙي فردوس لئه ڪونه سجدا ڪيم. مون جي توسان محبت خدا آ جدا، تنهنجي فرمان کي بس اکين تي رکيم. مون مٽيء جا پنوڙا پٺيء تي کنيا، مون ته روڊن تي ويهي روڙا ڪٽيا. مون نقلي خدائن جا ڏندا جهليا، مون جي پيرن اگهاڙن ۾ ڪنڊا لڳا. مان مڃان ٿو ته مقتل ۾ مقتول ناهيان، پر قسم ساڻ ڪنهن جو ڪو قاتل به ناهيان. ڪونه ڪنهن گهر ڌياڻيء جي چادر ڇڪي، ڪاٿي ڪنهن در ڏي جاتي نه پاتي لڪي. ڪونه ڪنهن گهر ڌياڻي جي چادر ڇڪي، ڪاٿي ڪنهن در ڏي جاتي نه پاتي لڪي. ڪونه مسجد مندر ۾ چندا چوري ڪئي، مون نه فرقه بندي يا چغل خوري ڪئي. ڪونه مسجد مندر ۾ مون چندا چوري ڪئي، فرقه بندي يا چغل خوري ڪئي. پوء به مون جي ڳچيء ۾ رسو روز آ. مون کي گلمان حورن جي لالچ نه آ. ڊوڙي فردوس لئه ڪونه سجدا ڪيم. منهنجي توسان محبت خدا آ جدا، تنهنجي فرمان کي بس اکين تي رکيم. مان منافق سان بلڪل بغاوت ڪئي. مون منافق سان بلڪل بغاوت ڪئي. مون ته اهل قلم سان سخاوت ڪئي. مون منافق سان بلڪل بغاوت ڪئي. مون ته اهل قلم سان سخاوت ڪئي. مان نه عتبه، نشيبه، اديبه نه هيس. مان نه مرحب نه حارث جو حامي هيس. پوء به مون تي جرح جا ڦرڻ جي لڳي. ڄڻ ته شربت تلاء ۾ ترڻ جي لڳي. پاڻ وقتي فرعونن کي ڦهڪا ڪڍيا. هن قلم سان ڪوهي تن جا خاڪا ڪڍيا. هو حرامي نمبر هت هلالي نه ٿيا. هو حرامي نمبر هت هلالي نه ٿيا. هم خيالي ڪڏهن ڪونه حق سان رهيا. مون ته رشوت ڏئي يا وتي ڪونه آ. مون کي گلمان حورن جي لالچ نه آ. ڊوڙي فردوس لئه ڪونه سجدا ڪيم. منهنجي توسان محبت خدا آ جدا، تنهنجي فرمان کي بس اکين تي رکيم. مان نه موسيٰ مقابل هان نه باول بلور، مان نه موسيٰ مقابل هان نه باول بلور، مان نه ٿر جا ڪٺا ڪي سهڻا تلور. مان نجفي آهيان پڪ نجدي ناهيان، مان نجفي آهيان پڪ نجدي ناهيان. مان ڀٽائي فڪر شيخ سعدي پٺيان، مون نه پنهنجي طرف کان سوئر ڌاريا. مان ڀٽائي فڪر شيخ سعدي پٺيان، مون نه پنهنجي طرف کان سوئر ڌاريا، مون نه بنو مصلت جا ماڻهو ماريا. ڪونه ڪنهن کوپڙيء ۾ کاڌو طعام آ، هن هٿن ۾ هو زمزم نه ٻيو جام آ.